أزول ذي الخير ذي رباح فلاون. صباح الخير حبابي حباباتي، ان شاء الله راكم كاع بخير وعلى خير. كايني ça va الحمد لله. هاي ليك غانيه مع الماكله. عندنا صباح الخير ذي رباحك فلاون. قلت صافي فنجان لاتاي الساقية. On est le dimanche. C'est le dernier jour de 2023. وندينا ان شاء الله هاسكو ساكي لو كنت ديال فوق الصحة وكل لهنا وكل الخير. ان شاء الله تسعدي موك une très très belle fête ce soir, une très très belle soirée. او نديني مرحبا يسون عسلامة نون la boutique نصارى غانية. On est ouvert aujourd'hui de 10h jusqu'à 16h. كنتي دينا مرحبا يسكن تاع سلامة نكون يونا اجو كنت سواغ شطح لاتاي. كنت دينا صحيت كنت دي ديال زانو كارغور نتاع في choisi نوك les robes نتاع كنت دينا ثاني مرتا مقرانتا نستخدم les très très belles choses, des très très belles robes pour les fêtes تاعي le fin d'année, pour les réveillons ياكي et pour يناير aussi. كنت دينا مرحبا يسكنت العسلامة نكنت tout en blanc. ان شاء الله السنة نغاك ذي شبحانن. ان شاء الله السنة نغاك تملل تكاكي نجوجوغن النور ان شاء الله. C'est très très beau. تاني يما مسكينة تاع رحمة ربي، ان شاء الله ما رزق ربي الجنة. اسكو ساقي يبويكم يحبكم سيدي ربي، ان شاء الله كما رحمة ربي، ان شاء الله امكاني من الجنة ان شاء الله. ونديني حملة كنا تاس à bientôt ان شاء الله. Voilà les filles, j'ai mis une très très belle robe magnifique. C'est la dernière création تاعتي. Elle est trop belle. قريبة عليها. On a des bijoux aussi, ils sont disponibles chez nous, chez la boutique Rania Sara, à 127 rue de Paris, à Charenton-le-Pont. وندينا حملة كنا تاس تاس. مرحبا بكم، نحبكم ونموت عليكم. Bisous.